Crucea pe de aștă, rușnea pe coștă, ruce parte coșă, rușne bandii pe căsi tată mei, căsi tată mei. Bărțigii e pia din muzara, din duke, e gramă de pe camaș, varna, o dunia e, amin tine sărzăvine, dunia e amin tine sărzăvine, غریب ترین و مظلوم ترین معلوم سلام علیکم بلوچستان کے مہمات سردگاری بلوچستان کے دنیا امیری سرزمین ہے جی امیر ترین سرزمین ہے جی ایک سرزمین ہے بلوچستان مہماتی گلماتی میں مادر لینی کہ یہ ہمارا شناختی داتا مرچے بھرے بلوچستان دستے کس کے ناقص آنے بلوچستان سرے وہم کہ ہر جا گئی یہ مخلوق کہ تیابا نشتا یا بارڈر نشتا آسیر کری مخلوق کی بلے افسوسی بلوچستان بارڈر او تیابی مردم دوستا چی واترا ایک خاطرہ کہ آیا ہی کسی مال و مکی سرا کب اس نے کرو مرچی دعویٰ کرت رہے گی ایک کوشش رہے گی کہ صاحب حق تو تحریک پنچایت کرت دیتا علاوہ پارٹیاں یہ رسوائی پارٹیاں دا پھوٹ کی تنگو ہے تو تیری وطن کرتا وطن کرتا کوشش کی رہے گی کہ وجہ قوم پرستانی خلاف ضرور بیتا مانگوشاں آمدوں کے وطن دوست نہیں آمدوں کے ہوتی ماتی سرزمینہ کو دوستی نہیں آمدوں کے ہوتی سردگارہ کو دوستی نہیں آمدوں میں نے بہتر کی بہتر کی اور تو ہمیں مردس کرے گروں کا مردس کرے گروں کا تو پرستی ہمشی کہ پیارے رہنا کسی سچی سرہ تیرانچ میں کرا اشوارہ کی پرسکہ دینی مطرہ نشوار کو پرستے ہمارو جی پیدا بھی 26 دسمبر کے لئے بیک ڈاؤن کر دیتا
Eta makhluke sara naki chaasna na bit makhluke luga patrafa. Makhluk pishe rapote. Bat parai sara naki chaasna gandhi. Amar uchi shuma nafrake bunyadi ko. Pare maulana edaito rehmana. Kyoti jod kala uchi. Siasi nafrake ne mamarau. Etya da makhluke. Paru